سلام تعني حبلي كبرات فتوات تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمد نساعد زحرنا يوم حزرتن اونون زولنا مزينات حزنا لكم مسينا نسنا يمكتالكم نعدم فلما عندنا تطمنا بخم كنبل عطوق حيلي فانو زي ما رخم عبالا السراويت من كلخال إيتوبيا نقيح مسكال أركيبو زرزر حبريتا كهلونا يوم حزي إيتوبيا قبل على تقريخوان إيرترا كوينات مستو لحقا وقبولنا تلو وكبل آيتا قورو عسرات تغيسو عبزو قداي توستخ زرزر حبريتا كهلونا يوم حزي كدمي حيدا دقايقون عبيكا تمام قلن أبي زوبا دو مبرغه زيترأي من قطقاط مريت زملكت حزز بصحنا زرزر حبريتا كنكافلكم منا صمرو عمل كيتون كاب سودان استسمعتو وسخ حبريتا أمد لونات خاتيتو نباهم كقربيوم بخالي قص دما قبز قنيات بركز زبولو أصوارات ناب إيرترا كمزعتو زملاقت مسلون تزرقي حلو بزرزر كنملكتو إنا لايك كومنت شير سبسكرايب مقبارين زنقع ببزلنا يوسنا يصان حيت كبيرلنا بقدامنت حزي كاب كتما مقلن زوبادو مبرات تግራይ ዝበጽሐና ሰበር ዜና ናበኹም ክነብል حزي عاب كتما مقلن زوبادو مبرات تግራይ بعينتو فلي زبله ጥንክር زبله من قطقاط مريت كم زغاطمه ተገሊጽሎ بفላይ አብ ከተማ መቀለ ክልተ ግዜ ዝተሰምዐ እዝናይ من قطقاط مريت ቀድም حزي ካብ ዝተርኣየ من قطقاط مريت بعينت ኾነ ብዝነበሮ ጻኒሒት ዝተፈለየን ኣዝዩ ዘፍርሕ ከም ዝነበረ ነበርቲ ከተማ መቀለ ኣብ ዝለኣኹልና ሓበሬታ ኣረጋጊጾም ኣለዉ እቲ من قطقاط مريت ሲዕቡ ነበርቲ ከተማ መቀለ ተደናጊጾም ከም ዝነበሩን ካብ መንበር ገዛ ንኽወጽውን ከም ዝተገደዱ ኣብ ዝለኣኹልና ሓበሬታ ኣመላኺቶም ኣለዉ ሚድያና ኣብ ዝጉዳይ ካብ ሰብ ሞያ ንዝወሃበ ዝርዝር ሓበሬታ ተኸታቲልና ኣብ ናይ ጽባሕ ምድላውና ናባኹም ከነብል ኢና عطوق حيلي فانو عبز قنيات مزكايرو واتحادراو سرحيتة تحيزو زمارخم عبر السراويت مكلخال إيتوبيا نقيح مسكال كم زركبه بيت صحفة قيح مسكال إيتوبيا عبز زرقو حبريتا قليس اللهم ات بيت صحفة مسجو جلفانو مزقبرو رخكب مروخات عمل كتواب زرقو حبريتا عصر شدشتا كبير مقدعات زبازحهم عبر السراويت مكلخال إيتوبيا سراويت فانو ناب والدي حيزو بمسا كم زركبهم قليس اللهم زيزن ارتك باركم زخونه زطقس قيح مسقل بوغن فانو خونه بوغن سراويت مكلخال إيتوبيا زيتمارخون زيتعاصرون كاب كلتيوم وغنات كلققو صاوعيت اقريبلهم ازي بعالم لخ حق مسرت غبو تكبار كم زخونه زطقس قيح مسقل بوغن سراويت فانو زيتوسدا اونتاو سغمتي نادا اقريبلهم كم زفلط سراويت فانو اب زقنيات اب جنبارات سمين ندون ولم بزوسدو متنه سفح وتحادراو سغمتي معليا زيبلهم عبال السراويت مكلخال إيتوبيا كم زمارخ يزنقرلهم كاب ممرخ حالفون عدد موتن مقصلتن زقبرم بركز زبولو حيلتا السراويت مكلخال إيتوبيا كم زلو زفلت انتخون بزي واتحادراو كيسارا استدناقصه منغست إيتوبيا نتزقط مو واتحادراو كيسارا نمشفان نيرتران تقرأين كخصص ترايلهم او جنبار والدي ازقطمنا كبير واتحادراو كيسارا إدعاءات حوحات شعبين سلزنا برأي قبل دما منغست إيتوبيا نود حبرات هاجرات إنكي ترفع أبز صحف ودبدبي تخصص ترايلهم حزي إيتوبيا كوينات أنت ولعة حقا وقبولنا اللواء قبل تولاد تقرأي زخونا نبر بريزيدنت كلل تقرأي أي تقور عصرات قليسهم أي تقور عصرات النازل زبالم أمانقو حوحات إيرتران فيدرال منغستن فاتيرو زرلو كبيد وطر عمل كتو أبزرقو حبريتا يوم بفلاي أمانقو إزوم سلست حيلتا تفاتيرو زرلو كبيد وطري ناو كويناتنا يممرح إدلو سافيحي قبل زقلز أي تقور عصرات إيتوبيا زغربت تحتو بسلامة ومنقدي ملاش متزي ركب ناف كوينات كتاعتو كمتخلن اتزول لع كويناتون
ብወገን ኢትዮጵያ ሕጋዊ ቅቡልነት ክህልዎ ከም ዝኽእል ይጠቅስ። ብፍላይ ኣይተገብሩ ኣስራት ኤርትራ ንዓሰብ ዝወሰደትሉ መንገዲ ትክክል ከም ዘይኮነ ብሓፈሻ ኤርትራ ዝተገንጸለትሉ መንገዲ እውን ትክክለኛ ሕጋዊ መስርሕ ዘይተኸተለ ክብል ዝጠቀሰ እንትኸውን እዚ ድማ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ዝደለይቶ ንምግባር ሕጋዊ ቅቡልነት ኣለዋ ክብል ንብዙሓት ዘገረመ ርእይቶ ክህብ ተራእዩሉ። ኣንጻር ኤርትራ ኩትር ጽሊት ካብ ዘለዎም መራሕቲ ትግራይ እቲ ሓደ ምዃኑ ዝንገረሉ ኣይተገብሩ ኣስራት እቲ ሕዚ ኣንጻር ኤርትራ ዝዘርግሑ ሓበሬታ ምስ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ብምጽማድ ክልቲኦም ወገናት ኣንጻር ኤርትራ ኩናት ንምውላዕ ፌደራል መንግስቲ እንዳለመኑ ወይ ከዓ እንዳተማሕፀኑ ይርከቡ ዝብል ክሲ እንዳቀረበሎም ይርከብ። ብርግጽ ክልቲኦም ወገናት ኣብ ዝቕንያት ምስ ኤርትራን ኢትዮጵያን ተታሒዙ ዘሎ ወጥሪ ኣመልኪቶም ኣብ ዝሃብዎ ርእይቶ ዘሕለፍዎ መልእኽቲ እውን ኣብ ግምት እንትኣቱ ኣንጻር ኤርትራ ዘለዎም ኩትር ጽልኢትን ቂምን ንጹር ዝገበረ ኮይኑ ይርከብ። ሌተናል ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ምስ ጉዳይ በሪ ባሕሪ ተታሒዙ ልዕሊ ዝኾነ ይኹን ኣካል ክቃለስ ጸኒሐየ ይኹን እምበር ሕዚ እቲ ጉዳይ ናይ ኩሉ ኢትዮጵያዊ ጉዳይ ኮይኑሉ ክብል ድሕረ መጥቃስ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ኩናት ክትውልዕ ከም እትኽእል ክጠቅስ ተራእዩ። ጽምዶ በአንፈት ሱዳን ብስራት ሰሚዩ ኣመንጎ ትግራይን ኤርትራን ሃኢሉ ዝጀመረ ጽምዶ ሕዝውን ሱሩ እንዳንውሕም ንውሕ ዝበለ ርሑቀት ከም ዝጓዓዝ ዘመላኽት ንዞባ ቀርን ኣፍሪካ ካብ ኩናት ብተቃራኒ ሰላምን ልምዓትን ከምጽእ ዝኽእል ዜናታት ሒዙ ቀፂሉ ይርከብ። ኣብ ሱዳን ዝተሰምዐ ሓበሬታ ከም ዘመላኽቶም ኣመንጎ ህዝብታት ትግራይ ሱዳንን ኤርትራን ሓድሽ ጽምዶ ከም ዝተጀመረ ዘመላኽት እዩ። ኣብ ሱዳን ከተማ ሓልፋ ጀዲድ ዝተኻየደ እዚ ህዝባዊ ርክብ ካብ ሰለስቲኦም ወገናት ዝተውጻጹ ወኪላት ዝተረኸቡ እንትኾኑ ንረብሓን ሰላምን ልምዓትን ሰለስቲኦም ህዝብታት ብሓባር ንስራሕ ኣብ ዝብል ጉዳይ በሰፊሑ ከም ዝመኸሩ ተገሊጹሎም። ሰላምና ዓቂምና ልምዓትና ነድፍዕ ኣብ ዝብል ሓሳብ ዝተመኸረ እቲ ስፍሕ ዝበለ መድረኽ ካብ ሰለስቲኦም ህዝብታት ዝተወከሉ ኣካላት ኣብቲ መድረኽ ርክብ ሰለስቲኦም ወገናት ኣብ ዝጥንክረሉ ጉዳይ ብዕምቀት ዘትዮም እዮም። ሚዲያታት ኢትዮጵያ ኣብ ባጽዕ ብርከት ዝበሉ ኣጽዋራት ይራገፍሎ ዝብል ክስ እንዳስምዑ ይርከቡ። ሎም መዓንቲ ብርከት ዝበሉ ማዕከናት ዜና ኢትዮጵያ ብናይ ሳተላይት ምስሊ ዝተሓገዘ ሓበሬታ ኣለና ብምባል ኣብ ዘርግሕዎ ሓበሬታ ኣብ መዕርፎ ነፈርቲ ባጽዕ ብርከት ዝበሉ ኣጽዋራት ይራገፍሎ ክብሉ ክኸሱ ተሰሚዖም ኣለዎም። ብፍላይ ካብ ዝሓለፈ ጥቅምቲ 7 እስካዕ ጥቅምቲ 9 2025 ብኣቆጻጽራ ምዕራባውያን ካርጎ ዝዓይነተ ነፈርቲ ብበዝሒ ናብ ባጽዕ ብምምላስ ዘመኖት ክኾኑ ከም ዝኽእሉ ዝተገመተሎም ኣጽዋራት ከም ዘራገፋ እተን ሚድያታት ክጠቕሳ ተራእየን ኣለዋ። እተን ሚድያታት ኤርትራ ወተሃደራዊ ምድላው ትገብርላ ንዝብል ክሲ ንምጥንኻር ብምሕሳብ ዝዘርግሕዎ ናይ ሓሶት ሓበሬታ ክኸውን ከም ዝኽእል ብዙሓት ዋላ እኳ እንተጠቐሱ ኤርትራ ብወገን ኢትዮጵያ ኣንጸላሊዋ ዘሎ ናይ ህልውና ሓደጋ ንምምካት ወተሃደራዊ ምድላው ኮነ ዕድጊት ኣጽዋር እንተገበረት በየናይ መዐቀን እዩ ሓጢያት ክኸውን ዝኽእል ዝብል ሓሳብ ብምልዓል ሙግቶም እንዳስምዑ ይርከቡ። ብፍላይ ኢትዮጵያ ወረርናኩም ኣጥፋእናኩም ደምሰስናኩም ኣብ ዝብል ሰፊሕ ናይ ፕሮፓጋንዳ ወፍሪ ኣብ ዘለትሉ እዋን ኤርትራ ዕድጊት ኣጽዋር ኮነ ምድላው ሰራዊቱን እንተዘይገበረት እዩ እቲ ሓጢያት ክኸውን ዝኽእል ዝብል ሓሳብ ብምልዓል ሰፊሕ ክርክር እንዳካየዱ ይርከቡ። ኣብ መንጎ እዞም ክልተ ወገናት ዘሎ ክርክር በየናይ መንገዲ ትዕዘቦ ኣብ ኮሜንት ከም ትልሙድ ብትሕትና ክትጽሕፉልና ንሓትት።